بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيد المرسلين ثم أما بعد. إذا في هذا الفيديو إن شاء الله غندير غير هذا التمرين هذا نتكلموا عليه كما وعدتكم على ألفا وهاد لا سوليسيون ألفا كو فو دير وعلاش كاين عندنا ستريكتوم هنايا ولوطخ فوا شفنا إلا كان الانترفال أ بي مانتون نشوفو إلا كان لونسومبل ار. ألوغ ناخدو على بركة الله هاد التمرين هذا داكوغ. Alors, on a f de x égale x cube plus 2x moins 1. Donc, la première question, c'est comme d'habitude, étudier les variations de f, puis dresser le tableau de variation. TV, c'est le tableau de variation. Les variations de la fonction f. Alors, les variations, il faut calculer f' de x. D'accord? Premièrement, le domaine de définition, c'est l'ensemble R, car c'est une fonction polynôme. D'accord? Très bien. Alors, quel que soit x appartient à l'ensemble R, alors f' de x égale x cube plus 2x moins 1 prime. Donc f' de x égale, il y a 3x carré plus 2. Quel que soit x appartient à l'ensemble R. D'accord? Alors, comment est le signe? Le signe est strictement positif. باش عرفتيها monsieur. اش كتلاحظوا هنا؟ هذا comment il est? Il est positif. Alors, هذا comment il est? Strictement positif. D'accord? Alors, il est qu'un positif plus strictement positif, ça donne strictement positif. Donc, alors, f est strictement croissance sur l'ensemble R. Ou bien, R est strictement croissant pour tout x appartient, ou bien pour tout x de l'ensemble R. D'accord? Et d'un la monotonie strictement H croissance. Tableau de variation. On dit le tableau de variation. Toujours, c'est la variable. On a f' de x. من بعد غنديرو شي تمرين خاص بالطابلو دو فارياسيون باش نفهمو مزيان حيت كاين بزاف ما يدار فيه. هنا كنديرو موان لانفيني داكوغ طابلو et plus l'infini. Est-ce que la fonction f' s'annule? Ne s'annule pas parce que c'est strictement positif. Donc elle est toujours positive. Donc la fonction comme elle est croissance. اشنو خصنا هنا؟ خاصنا لي ليميت دو موان لانفيني. إلا حسبتو ليميت موان لانفيني شحال غتاخدو؟ تاخدو البلي هو دوغري سي موان لانفيني. دونك هنا تكون موان لانفيني هنا تكون عندنا plus l'infini. كيفاش درنا ليها؟ la limite lorsque x tend vers alors moins l'infini de f de x égale la limite lorsque x tend vers moins l'infini. حيت هذه fonction polynôme ناخذ le plus haut degré. Le plus haut degré c'est expression 3 donc c'est moins l'infini. D'accord? عندنا la limite lorsque x tend vers plus l'infini de f de x égale la limite x tend vers plus l'infini. حيت عندنا هنايا le plus haut polynôme ناخذ le plus haut degré donc c'est x cube égale شحال plus l'infini. D'accord? Très bien. Voilà la première question. Deuxième question. Deuxième question, c'est montrer que l'équation f de x égale à 0 admet une solution unique سميتو alpha dans R et que اش لاحظتوا هنايا عندي هاد لا كيسيون سي دون R وزادوا لي هنايا et c'est-à-dire عندكم جوج اسئله هنا. premièrement غتخدموا فين في l'ensemble R هاد l'ensemble R et deuxièmement اشنو غتبينوا ليا؟ غتبينوا que alpha est compris entre 0 et 1. Donc on a deux questions. Alors نبداو هنا la première question. شناهي؟ c'est solution unique dans R. Alors شحال من حاجه خاصنا. La première condition قلنا شناهي؟ تكون continue. F est continu sur l'ensemble R. علاش؟ car c'est une fonction polynôme. Car c'est une fonction شنو قلنا على سميتها؟ polynôme. D'accord? شنو هو الشرط الثاني؟ واش انا غنقولو اف دو ا و اف دو بي؟ ما عنديش انترفال ا بي فيرمي، عندي لونسومبل ار. شنو قلنا في الفيديو السابق؟ الا كان لونسومبل ار كنديرو ليماج ديالو. ليماج دو لونسومبل ار هو اش؟ قلنا هو على حسب طابلو دو فارياسيون سي موان لانفيني بليس لانفيني. هو حسبنا هنا وحسبنا هنا.
داكوغ. ولكن هنا اش قلنا في الدرس اللي سابق، قلنا الانترفال اللي خاص يخرج ليا ماشي اي انترفال، خاص يخرج لنا واحد الانترفال اللي فيه بلوس او موان بوغ افوار لو زيرو. alors l'image de moins l'infini plus l'infini c'est moins l'infini plus l'infini. هاد الانترفال اللي خرج لنا اش كتلاحظوا فيه؟ كتلاحظوا فيه لو زيرو n'est-ce pas. alors اش نقولوا هنا؟ نقولوا زيرو appartient moins l'infini plus l'infini. donc la deuxième condition تحققت. troisième condition f est strictement اشنا هي croissante sur l'ensemble R. La troisième condition تحققت. donc la première condition continue sur R. deuxième condition حسبنا l'image de l'ensemble R خرجنا هاد l'ensemble R تا هو اللي فيه زيرو. troisième condition شنا هي strictement اشنا هي croissance. واش نكتبو d'après اشنا هو le théorème des valeurs intermédiaires l'équation f de x égale à 0 admet une solution unique, je vais alpha, d'accord, sur l'ensemble R. دابا كيجيو عندي هنا كيقول لي يا سيدي بغينا هذيك الفا يكون تبينو كومبري اونتر 0 1. كيفاش غنديرو؟ الوغ باش نبينو ان الفا كومبري اونتر 0 1 غنطبقو تيرم دو فالور انترميديير ولكن ماشي في لونسومبل ار ما بين 0 و 1. داكوغ. الوغ نجاوبو على montrons que alpha est compris entre 0 et 1. alors علاش قالوا لي هنا strictement supérieur à 0 strictement inférieur à 0. alors السؤال المطروح هنا واش هاد لا فونكسيون هادي عندها مشكل مع الزيرو؟ طبيعة الحال لا. علاش لا؟ حيت الدومين ديفينيسيون ديالها هو ار، يعني كيفو دير ار يعني ما عندها مشكل مع حتى شي رقم. وحيت ما عندها مشكل مع حتى شي رقم علاش داروا لي هنا اوفير؟ داروا اوفير باش الفا ما تكونش كتساوي صفر وما تكونش كتساوي واحد. اسكو سي كلير؟ باش تفهموا مزيان هنا اش عطاونا ناخذوا غوبير اورتونورمي هذا هو 0 وهذا هو 1. دونك الفا فين كاينه؟ الفا كاينه ما بين صفر وواحد ولكن ماشي صفر ماشي واحد. que veut dire solution alpha solution؟ هذه الفا هي la solution, n'est-ce pas? c'est-à-dire que f de alpha si on remplace x par alpha غنلقاو 0. est-ce que c'est clair؟ واضح؟ علاش ما قلناش علاش قلنا هنا ستريكتومون؟ حيت حسبتو ليماج دو 0 par la fonction f l'image par la fonction ما تلقاوش 0 غتلقاو moins 1. الا حسبتو l'image de 1 par la fonction f غتلقاو 1 plus 2 3 3 moins 1 c'est 2 غتلقاو 2 c'est pas 0. alors هادشي علاش كيعطيونا هنا strictement اش supérieur strictement inférieur غنمشي على قبل لا فونكسيون مي على قبل الفا باش ما تكونش هي 0 وما تكونش هي اش واحد autre que 0 et autre que 1. واضحه مزيان؟ دونك هادي ما عندهاش علاقه بلا فونكسيون باش عندها علاقه بهاد لا سوليسيون باش ما تكونش لينا هي 0 ما تكونش هي واحد. مثلا قالوا لي ايغال غيعتبر خطا. علاش خطا؟ الا قلنا ايغال يعني 0 سوليسيون ولا خدينا 0 عوضناها في لا فونكسيون ما لقاوش 0 غنلقاو موان 1. donc 0 c'est pas une solution. الا خدينا مثلا هنا او ايغال يعني واحد يقدر يكون سوليسيون. سي رومبلاس هنا 1 هنايا 1 plus 2 c'est 3 3 moins 1 c'est 2 donc ما ساوتش لي اش 0 donc 1 c'est pas une solution. ديما سوليسيون الا عوضتيه في لا فونكسيون كيعطينا اش كيعطينا 0. هادشي علاش كيعطيونا strictement supérieur strictement اش inférieur. alors كي غنبينو هادي نرجعو للتمرين ديالنا كي غنبينو ان الفا كومبري اون 0 1 غنديرو تيرم دو فالور انترميديير في 0 1. f comment elle est؟ f est continue sur 0 1 ouvert. هذا strictement. تاني حاجة أخرى f est strictement كي لقيناها لقينا strictement croissant sur moins l'infini 1 donc اسكون strictement croissant sur 0 1. هنا كاينة 0 هنا كاين 1. l'image de 0 شحال قلنا قبيلة يكون هو moins 1. l'image de 1 شحال قلنا قبيلة هنا 1 3 هي 2. d'accord. f est strictement croissante sur اشنا هو 0 1. ها اش غنمشي نديرو سيل فوبلي هنايا هنا كانت خاصة واحد لا كونديسيون هنايا اللي هي اشنا هي واش غنديرو اف دو اف و اف دو بي نيجاتيف ولا غنديرو هنايا ولا غنديرو ليماج دو لانترفال. فوالا قلنا في الفيديو السابق
وعرفنا لك عندي الانترفال اوفر، وعرفنا امتى كنديرو ليماج دو الانترفال، امتى كنديرو اف دو ا فو اف دو بي. اش بان لكم هنا؟ تري بيان، سمعت الجواب ياك. راه غنديرو هنا اف دو ا فو اف دو بي. علاش ما درناش ليماج دو الانترفال؟ باسكو لا فونكسيون ما عندهاش مشكل مع زيرو وما عندهاش مشكل مع واحد. حيت دومين ديفينيسيون لونسومبل اش ار. داكوغ. دونك لا فونكسيون قلنا مالها ما عندهاش مشكل مع صفر، ما عندهاش مشكل مع 1 باسكو لا فونكسيون ديفيني اون 0 اي ديفيني اون 1. داكوغ. اذا شنو نمشي ندير هنا؟ غنحسبو اف دو 0 شحال قلنا قبيله و موان 1، اف دو 1 شحال قلنا قبيله 1 بلس 2 3 3 موان 1 هي 2. هذا كومون الي ستريكتومون نيجاتيف، هذا ستريكتومون بوزيتيف. دونك اف دو 0 فوا اف دو 1 كومون الي ستريكتومون اش نيجاتيف. داكوغ. هاد لا كونديسيون كان خاصها تزاد هنايا. D'accord, la première condition, deuxième condition, troisième condition. Alors, عندنا premièrement f est continu sur 0, 1. f de a fois f de b strictement négatif, yani f de 0 fois f de 1 strictement négatif. عندنا f strictement croissant sur 0, 1. Donc alpha est compris entre 0 et 1. واضح مزيان؟ نتمنى هادشي يكون واضح. إذا الله يستر عليكم لا غومارك اللي كاين هنا سيل فوبلي شنو هي؟ هو هاد الفا عرفنا علاش كاتينا ستريكتومون هنايا، شفنا ستريكتومون باش الفا ما يساويش ليا زيرو، حيت الفا ساوى زيرو يعني زيرو سوليسيون، ولا كان زيرو سوليسيون خاصنا نعوضوه في لا فونكسيون تساوي صفر. مي عوضنا كيس كون تروفي؟ اون تروفي كو سي موان 1. لاحظتو؟ الوغ نفس الشيء هنا، علاش طوني ستريكتومون هنايا؟ ماشي على قبل لا فونكسيون، على قبل الفا باش ما تساويش ليا واحد، حيت لا كان الفا كيساوي واحد خاص لوسكون رومبلاس هنا 1 باغ 1 خاص يساوي زيرو، مي عوض هنا باغ 1 اش تلقينا ايكال 2. دونك 1 et 0 ne sont pas de solution de cette équation. إذا شنو نكتبو في الآخر هنايا؟ دونك الفا est compris entre 0 et 1، يعني أن لا كوب اش غدير؟ غتمر ليا ما بين صفر و واحد. داكوغ. حيت قلنا سوليسيون اشنو؟ اونيك، يعني لا كوب كوب لاكسيس ابسيس اونتر 0 et 1. اذا نتمنى تكون توفقنا في هاد لي دو فالور انترميديار. كنتمنى ان يكون شي يعجبكم، حاولوا ما امكن تعاودوه مره جوج ثلاثه اربعه تشدوا مزيان، بالخصوص تراجعوا الكور ديالكم مزيان. اذا نستودعكم الله الذي لا تضيع ودائعه. السلام عليكم ورحمه الله وبركاته.